و داخل بیت یوسف علیہ السلام ءِ ہمراہی ءَ ماں قید خانہ ءَ دگہ دو نوجوان۔ چہ آہاں یکے ءَ گوشت، من گندگایاں کہ من شراب پرنچگایاں۔ و دومیگ ءَ گوشت، من گندگایاں کہ من وتی سر ءَ نان چست کتگ و مرگ چہ آئی ءَ ورگاینت۔ مارا سرپد بکن چہ اشی ءِ تعبیر و معنی ءَ، مئے گندگ ءَ تو نیکیں مردمے ئے۔ یوسف علیہ السلام ءَ درائینت، ہما ورگ کہ شمارا دیگ بیت، چہ آئی ءِ آیگ ءَ پیش من شمارا چہ اشی ءِ معنی ءَ سرپد کناں۔ اے ہما زانت ءِ برکت انت کہ منی پروردگار ءَ منا بخشتگ۔ من ویل داتگ ہما مردمانی مذہب کہ آ اللہ ءِ سرا ایمان نیارنت و آخرت ءِ انکارا کننت۔